صلوات بر محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ قال ہادینا المعصوم: ان فی تربۃ الحسین شفاء لجمیع الامراض۔ صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، صلوات بر محمد و آل محمد۔ ہݨ ذرا اے سلسلہ ٻہݨ آلا مکاوا، میں بیان شروع کراں۔ درود بھیڄو محمد و آل محمد۔ نظام شمسی دے ستویں یا نویں جیڑھے کرے اور سیارے تے انسانیت آباد ہے، ایکوں زمین وی سݙا ویندے، ربع مسکونہ وی سݙا۔ جی سائیں، ربع مسکون، ربع، ایندا تلفظ ہے ربع۔ نظام شمسی دے، میں لفظ وت دہرا ݙینداں، نظام شمسی دے جیڑھے ستویں یا نویں سیارے اور کرے چ انسانیت آباد ہے۔ اے ہݨ میں علم سائنس دی پوری ہک کتاب، اے ہک جملے چ میں بیان کیتی ہے، مختصر کر کے نا، سمندر بند۔ ایں سیارے اور کرے دے، کروی دے ݙو نام ہن۔ زمین کوں عربی اچ کرہ ایں واسطے سݙیندن جو کرہ گیند کوں سݙیندن، گیند ہی گول ہوندی ہے، زمین ہی گول ہے، تاں تاں کرۂ ارض سݙا ویندے نا، زمین دی گولائی۔ کرۃ عربی اچ گیند کوں سݙیندن، بال کوں سݙیندن۔ اچھا، کرات جیندی جمع ہے، ایکوں زمین ہی سݙیندن، ربع مسکون ہی سݙیندن۔ ربع مسکون، سکونتی چوتھائی۔ میں پہلے عرض کیتا ہئی بھئی ہک مجلس توں ݙوجھی مجلس وچ کم از کم ادھے گھنٹے دا فاصلہ ہووݨا چاہیے، تاکہ لوگ آرام نال ٻہن۔ توجہ ہے سارے احباب؟ کہیں ڳالھ تے تساں راضی تیار نہیں ہوندے۔ وت ݙسو جو بھئی ذاکر کوں پریشان کرݨا مقصد ہے ساݙا۔ درود بھیڄو محمد والے۔ ربع مسکون، سکونتی چوتھائی۔ کیونکہ ترائے حصے پاݨی ہے نا، تے چوتھا حصہ خشکی ہے، جتھاں مخلوقات، انسانیت آباد ہے۔ مخلوقات تاں خیر پاݨی اچ ہی رہندے پئن، ڈھیر سارے بے حساب۔ اربعۃ عربی اچ سݙیندن چار کوں، تے ربع چوتھائی۔ مسکونہ سکونتی توں، ساکن توں نا۔ جیویں پنج کوں عربی اچ خمسۃ سݙیندن۔ پتہ نہیں خمسۃ دا لفظ تہاݙے ذہن اچ ہے یا نہیں۔ لی خمسۃ اطفی بہا۔ کوئی نہیں تہاݙے ذہن اچ، میں تاں آکھا ہے۔ رباعی ہے نا کہ میرے لیے پانچ ہیں۔ عربی دی رباعی ہے نا، پنجتن پاک دے متعلق، لی خمسۃ اطفی بہا حر الوبائل حاطمۃ۔ توجہ، تساں لطف نہیں کیتا، غیر مانوس ہے، ایں واسطے میں محفوظ کریندا کہیں ٻئی مجلس ہے۔ اور خمسۃ پنج، خمس پنجواں۔ اے جیڑھے آہدے نے پئے اساں اتنا خمس ݙتا ہے، اے اصل لفظ ہے خمس، پانچواں یعنی پنجواں حصہ، اور خمس دے ہی وزن تے ہے ربع، چوتھائی۔ توجہ فرمائیے میرے بھائی۔ ہݨ میݙے کول اتنا وقت نہیں جو میں خمس دے متعلق کجھ ڳالھیں تہاکوں ݙساں۔ البتہ اے سچی ڳالھ ہیوے کہ ایندے متعلق ݙو نظریات ہن۔ فقہا مراجع سارے آہدن جو واجب ہے۔ ہک ایسا طبقہ ہر دور اچ ریہے جو جیڑھے آہدے ہن سرکار دی غیبت اچ واجب نہیں۔ توجہ ہے میرے بیان تے یا نہ؟ میݙی تے اتنی طائرِ علم دی پرواز نہیں جو میں کوئی اپݨا فیصلہ صادر کر سکاں۔ میں تہاکوں ݙو رائے ݙس ݙتی ہن۔ انہاں دا وجود ہسٹری اچ، تاریخ اچ موجود ہے۔ درود بھیڄو محمد و آل محمد۔ چونکہ ہر چیز میں پڑھدا شڑھدا رہنداں، چیزاں سامݨے آندیاں، میں کوشش کرینداں تہاکوں نال بھائیوال بݨا رکھاں۔ توجہ فرمائی۔ ہاں، محتاط خطاب ہے، محتاط۔ او یار، جئیں اپݨے آپ کوں نہیں سنڄاتا، او اپݨے رب کوں ہی نہیں سنڄاتا۔ تے جیڑھے لے آدمی اپݨے دائرے توں اڳاں ودھݨ دی کوشش کریندے، مشکلات دے مبتلا تھی ویندے۔ توجہ فرمائیے میرے بیان تے یا کوئی؟ اچھا، ایکوں زمین ہی سݙیندن، ربع مسکونہ بھی۔ زمین کݙاں خلق ہوئی ہے تے کیویں خلق ہوئی ہے؟ کیا سݨا؟ توجہ ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی۔ جݙاں ہی خلق ہوئی ہے تے جیویں ہی خلق ہوئی ہے۔ جیڑھے ݙینہہ علی تے بتول دی شادی ہوئی ہے، اللہ کائنات دیاں زمیناں حسنین دی ماء کوں حق مہر اچ لکھ ݙتی۔ زمین دی مالک حسین دی ماء ہئی۔ ہݨ سوچ کے کھاویں، اے نہ ہووے جو مالک دی شے کھا کے انہاں نال دشمنی کریندا کھڑا۔ ورنہ حرام تھی ویسی ہے زمین دی پیداوار کھاوݨ۔ کوئی سمجھ ہے میرے بیان دی یا کوئی نہ؟ ݙو نظریات ہن خان جی اتھاں۔ ہک سائنسی نظریہ ہے کہ زمین کیویں خلق ہوئی۔ توجہ بھائی، یقیناً تہاݙے معلومات وچ ہوسی، کہیں نہ کہیں بندے دے علم وچ یقیناً ہوسی، ہزاراں دا اجتماع جو ہوندے، سارے تاں کمزور نہیں ہوندے میرے جیہے، معلومات والے سیاݨے بھی ہوندے۔ ہک ایسا دور بھی ہے جو دنیا دے سب توں وݙے سائنسدان شیعہ علماء ہن۔ توجہ ہے؟ جی ہاں، جی ہاں، میرے کول وقت نہیں، میں ݙساں جو کیڑھا کیڑھا کیڑھے کیڑھے دور وچ آئے۔ بھائی، پوری توجہ علم دو۔ اور ہک ہے دینی نظریہ۔ سائنسی نظریہ ہے، اختصاراً میں عرض کراں، پڑھیندے رہے سائنس پوری زندگی۔ بھائی، پوری توجہ علم دوست، کہ ارباں سال پہلے فضا دے وچ موجود گیساں تے ذرات اکٹھے تھئے، جنہاں انجماد دی شکل اختیار کیتی، اسے چوں زمین خلق ہو ڳئی۔ توجہ نہیں فرمائی میرے بھائی؟ ایویں ہے نا بھائی، یہ حقائق ہیں سائنس دے۔ ایسے لوگ وی ڄاݨنا جنہاں ذوالجناح دے ناں چار چار پنج پنج مربع زرعی الاٹ کیتے ہوئے۔ توجہ نہیں فرمائی میرے بیان؟ اچھا، آل محمد انہاں دے توفیقات۔ مسند علم و فضل تے میں مزید مختصر کریندا پیاں۔ خطیب منبر سلونی علی جلوہ گر ہن۔ سائل نے عرض کیتی، آقا، زمین دی تخلیق دے متعلق ٻہوں ڳالھیں ہن، اساں ساریاں سݨیاں، اطمینان نہیں تھیا۔ چونکہ ڳالھ ہئی تراب دی، تے اساں مناسب ایویں سمجھے جو ابو تراب توں پچھ گھنوں کیویں بݨی ہے۔ تساں فرماؤ، اے زمین کیویں خلق ہوئی؟ آقا فرمایا، 4.5 ارب سال پہلے۔ 4 ارب تے 50 کروڑ سال پہلے دنیا تے سارا پاݨی، کوئی زمین دا وجود نہیں۔ علی بڑے خوبصورت انداز وچ فرمیندن، ساݙے نوکراں فرشتاں۔ تھک کے آندے ہیوے، سݨا ہے چنڳا قرآن دی قسم۔ 4.5 ارب سال پہلے ساݙے غلاماں، فرشتاں، پاݨی دی سطح تے تیز ہوائیں چلائیاں۔ ایسی سپیڈ ہوا دی جیکوں کمپیوٹر ہی کیچ نہ کر۔ او تیز ہوا نال پاݨی دی سطح تے حرکت پیدا تھئی۔ حرکت نال جھڳ بݨی ہے۔ اوں جھڳ کوں منجمد کر کے ٹھوس شکل اختیار ݙے کے زمین دا پہلا نقطہ خلق ہوئے، جیندے اتے اڄ میݙے آوݨ آلی جاہ خانہ کعبہ موجود ہے۔ زمین دا پہلا نقطہ کتھاں بݨے؟ ٻولو۔ خانہ، اے پہلا نقطہ ہی وے زمین، جیندے اتے بیت اللہ موجود۔ اور میں بے حساب دفعہ عرض کر چکا ہاں، یقیناً تہاݙے کن اور سماعت مانوس ہوسی نہ لفظ، کہ مشرق، مغرب، شمال، جنوب، چوہاں پاسوں اگر خانہ کعبہ ونڄو، فاصلہ برابر ہے۔ چونکہ کعبہ ہئی مرکز، اللہ فاصلہ برابر بݨائے جو کوئی بندہ اے شکوہ نہ کر سڳے، انہاں دا فاصلہ تھوڑا تے میکوں زیادہ پندھ کرنا۔ توجہ نہیں فرمائی میرے بیان تے۔ فاصلہ ہر پاسوں۔ اچھا، تے اے آقا ودھی کیویں؟ سرگانے وی زمین ہے، بکھر وی زمین ہے، دین پور وی زمین ہے۔ توجہ نہیں فرمائی؟ آقا فرمایا جیویں آٹے دا پیڑا ہک نقطے دی شکل وچ ہوندے تے عورت اوکوں ودھا ݙیندی ہے تے او پورے توے تے پھیل ویندے۔ توجہ ہے میرے بیان تے، ہے نا؟ آقا فرمایا، اوہو نقطہ ساݙے غلاماں پھیلائے۔ اڄ کائنات عالم وچ 19.5 کروڑ مربع میل زمین دا ٹکڑا موجود۔ تہاݙا وقت ضائع نہ کریندا پیا۔ توجہ فرمائی میرے بیان تے، ہے نا؟ علی فرمایا، ساݙے غلاماں، اے مجلس تاں ہݨ میں سیاݨے لوگاں چ پڑھدا ہاں۔ جئیں علی دے غلام زمیناں خلق کریندے کھڑن، زمیناں بݨیندے کھڑن، اس علی واسطے چشم زدن نے طی الارض کر کے مدینے چوں خیبر پہنچݨا کیڑھی اوکھی تے مشکل ہے۔ جیندے غلاماں دے اے کمالات ہن، جیندے نوکراں دے اے کرشمے ہن، او تصویر الہی علی کیا ہوسی؟ توجہ نہیں فرمائی میں نے۔ پڑھ گئی دی میں مجلس، بس تہاݙی توجہ مبذول کراوݨی ہے۔ توجہ فرمائی سارے۔ اچھا، ارشاد حسین خان، جیویں بنداں دے مزاج وکھرے ہن، جیویں حیوانات دیاں طبیعتاں وکھریاں ہن، جیویں پکھیاں دے مزاج وکھرے ہن، ایویں زمیناں دیاں طبیعتاں تے فطرت ہی وکھری وکھری۔ نہ بھائی، اے قلعہ میں نہ گھندا 20 لکھ دا، اتھاں کا شے تھیندی ہے۔ مزاج وکھرا ہے نا۔ توجہ نہیں فرمائی بھائی۔ جی، کجھ اچھیاں زمیناں، زرعی زمیناں، توجہ بھائی، ہک داݨے کوں سینکڑاں داݨے چ بدلݨ والیاں زمیناں۔ جیڑھی آہدیاں نے ہک ݙیو، 70 یا 100 یا 700، اے تحقیقات ہی زرعی لیبارٹریاں چ ہوندی پئی ہے۔ توجہ نہیں فرمائی؟ جو ہک داݨے دے بدلے 700 داݨا گھدا ونڄے زمین توں۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو؟ 70، 100 تک تاں میرا خیال ہے زمیندار ٻیٹھے ہو، ہوݨی ہوسی۔ پریشان تاں نہیں وے تھیندے پئے یار۔ میں تاں تہاݙی ڳالھ کریندا ٻیٹھا، تساں زمیندار ہو، تہاکوں زیادہ پتہ ہوسی۔ پوری توجہ علم دوست احباب۔ جی، ہک ضائع کر ݙیندی ہے تیݙی محنت، تیݙا سرمایہ۔ ہک کئی گنا واپس کریندی ہے۔ کئی سیم والیاں، کئی تھور والیاں، کلر والیاں۔ اچھا، کلر تے سیم والے بندے ہی ہیوے؟ میں عرض کرینداں، بیماری کیوں لڳدی ہے؟ بھئی بنداں کوں لڳے تے بھاویں زمیناں کوں لڳے۔ توجہ بھائی، اے کیوں لڳدی ہے؟ اے وے حسین شہزادے پاک دا گھر، حسین دے سوہݨے پتر دا۔ اللہ میݙے سامݨے ممبر ہے۔ انہاں چیزاں دی موجودگی اچ ٻئی کہیں قسم حلف دے سہارے دی ضرورت میݙا خیال ہے نہیں رہندی۔ کیونکہ ملوانیاں دا کاروبار ہے، لوکاں دے ذہن اچ شک پاوݨا ہے، پورا سال لوکاں کوں شک اچ مبتلا کریندے، اچھی ڳالھ واسطے۔ ایں واسطے ساکوں بے وسی واسطے کہیں کہیں لیکھے سونہہ دا سہارا گھنݨا پوندا ہے۔ توجہ رکھائے بھائی علم دو۔ ابو تراب توں پچھا ڳیا، آقا، اے زمیناں کجھ چنڳیاں کیوں ہن، کجھ کسیاں کیوں ہن؟ سرکار فرمایا، عالم روح اچ اللہ جݙاں ہر شے تے ہر جنس دے سامݨے اپݨی توحید، میݙے آقا محمد دی نبوت تے میݙی ولایت پیش کیتی ہے، تے ایویں دنیا دیاں زمیناں دے سامݨے بھی اللہ اپݨی توحید، محمد دی نبوت تے میݙی ولایت پیش کیتی ہے۔ جیڑھی جیڑھی زمین بلا فاصل تے فوراً تے چشم زدن اچ بلا توقف تے بلا تاخر ݙو گواہیاں نال میݙی تریجھی گواہی امامت دی ݙتی ہے چا، او قابل کاشت زمین ہن، جنہاں شک کیتا، انکار کیتا، او قیامت تک بنجر بݨ ڳئے۔ توجہ ہے میرے بیان؟ تے بندے جیڑھا علی کوں نہ منے، او کلر دی بیماری ہوندی۔ توجہ ہے میرے بیان تے یا نا؟ درود بھیجو محمد و آل محمد بلند آواز۔ منکر زمیناں، شکی مزاج زمیناں، بولو، انہاں کوں سزا ہے انکار ولایت۔ بور تھیندے پئے تاں بس کر ݙیندے ہیں۔ توجہ فرمائے۔ قسماں، حلف پہلے کافی سمجھائے۔ 4.5 ارب سال پہلے زمین دا پہلا نقطہ خلق ہوئے، جیندے اتے کعبہ ہے۔ او نقطہ ودھا تے پھیلے، اڄ دنیا دی زمین موجود ہے۔ توجہ ہے میرے؟ قسماں پہلیاں کافی سمجھائے، ضرورت نہیں زیادہ وقت ضائع کرݨ۔ میں ایمان والے لوگاں پڑھدا کھڑا، جنہاں دی اللہ قرآن وچ صفت ݙسی ہے، جو غیب تے ایمان رکھدے نے۔ یؤمنون بالغیب۔ قرآن شروع ہی تاں تھیندا پئے نا کہ مومن غیب تے، بولو تے سہی، مومن غیب تے ایمان رکھدے، بے ایمان تاں علی دا ہتھ نبی دے ہتھ اچ ݙٹھی کھڑے تے وت ہی شک اچ۔ میں ایمان والاں دی ڳالھ کریندا۔ توجہ نہیں فرمائی۔ کمزور ایمان تاں ݙیہدے ہی کھڑے سارا۔ پھر بھی یار، ایݙا وݙا مجمع تے نعرہ سݨائی وے اپݨا۔ اے بے انصافی کݙاں دے تھئی وے؟ تساں تے وݙے منصف مزاج ہاوے۔ توجہ فرمائیے۔ ہتھ بلند کر کے ختم قرآن غدیری نعرہ، حیدری۔ اللہ دی قسم ہیوے یار، میں آہداں میں تہاکوں کیویں یقین ݙیواواں، کیویں تسلی ݙیواواں؟ پوری کائنات دے عالم وچ صرف علی دا ہی تو نام ہے جیڑھا محفل وچ بندہ چیندے تے شرمندگی محسوس۔ 4.5 ارب سال پہلے تخلیق ارض ہے۔ توجہ، زمین خلق ہوئی پاݨی دی جھڳ دے وچ۔ جھڳ وچوں زمین بݨی، او جیڑھے بخارات اتاں ڳئے، انہاں چوں بدل بݨے۔ کیا تھوڑے؟ بس میں ہݨ بعد تہاݙی نظر کرینداں۔ ہاں سائیں۔ پہاڑ بݨاوݨ والے بݨائے، میں کیا بݨا سڳدا کہ پہاڑ ہی بݨائی ونڄو۔ پہاڑاں دی تخلیق آ کے ݙسی ونڄو، بݨاوݨ والے تاں جئیں بݨائے انہاں بݨائے۔ توجہ نہیں فرمائی میرے بھائی۔ اور اساں تاں کناں بنداں تے پتہ نہیں 20، 20 سال توں محنت کر رہے ہیں، ساݙے کول تاں اوہے نہیں ٹھیک تھیندے پئے۔ توجہ نہیں فرمائی؟ اچھا، جیڑھے ازل دے بدبختے ہوون نا، او میݙی کیا مجال ہے، او رسول دے نال ہی رہے تاں اونویں ہی رہے کمزور۔ غور فرمایا؟ اچھا، خوارجین کوں ݙیکھو چا، اے نہروان والی برادری، خارجین، خوارج، اے پوری زندگی نال رہے۔ اے کتے ٹکر پڑیندے ہن علی دے در تے۔ توجہ ہے؟ بدبخت جو ہن تے شقی جو ہن، وت مولا انہاں کوں فی النار کیتا ذوالفقار نال۔ توجہ فرمائی میرے بیان تے؟ بدبخت ہن شقی۔ 4.5 ارب سال پہلے تخلیق ارض ہے۔ اے ساݙی زمین ہے۔ قسماں پہلیاں کافی۔ معصوم فرمیندن، دنیا دی زمین دی تخلیق توں 20 یا 24 ہزار سال پہلے اللہ ہک زمین دا قطعہ بݨوائے جیندا نام کربلا معلیٰ ہے۔ شاباش۔ کیا ہے؟ اے دنیا دی زمین توں بھی 20 یا 24 ہزار سال، عربی فارسی کتاباں تک پہنچ نہیں ہے، تفسیر انوار النجف مولانا حسین بگیاڑہ دی پڑھ کے ݙیکھو۔ اور ایہا وجہ ہی وے، جیڑھلے دنیا دی زمین دے پہلے نقطے دی کنڈ اور پشت تے آدم نے کعبہ دی بنیاد رکھ ݙتی ہے۔ ہے خوشی توں سر چائے مکہ دی سرزمین۔ توجہ نہیں فرمائی میرے بیان؟ وے بندہ نواں جوڑا پاوے چا تاں نہیں جھلیدا۔ تے جئیں زمین دے اتے کعبہ بݨا کھڑے۔ افتخار فخر کیتا۔ دنیا دیاں زمیناں کوں مخاطب ہو کے آہدی، تہاݙے وچوں کوئی ہے جیڑھی میݙے برابر ہووے؟ تساں اگر اچے شان دیاں ہووے ہا تاں کعبہ اللہ تہاݙے اتے بݨایا ہووے۔ میں ساریاں چوں افضل تے چنڳی ہاں تاں اللہ اپݨا گھر میݙے اتے بݨایا۔ بجائے اس دے جو زمیناں ٻولن، اللہ دی طرفوں حکم آئے۔ بس جیڑھا دعویٰ کر گھدے، ایہو کافی ہے، وت جرأت نہ کریں۔ اے توں جیڑھی ناز کریندی پئی نا، اے جیڑھے فخر کریندی پئی نا، شاید تیکوں نہیں پتہ۔ میں تاں تیکوں کہیں دے صدقے بݨائے۔ صدقہ ہو کے تے جیندا صدقہ ہے اوندے نال مقابلہ۔ توں تاں صدقہ ہیں، توں تاں خیرات ہیں۔ زمین مکہ کمبی ہے۔ مالک، میں کہیں دے صدقے بݨی ہاں؟ اللہ فرمایا، میکوں قسم ہے اپݨی وحدانیت، اگر ہک مخصوص ٹکڑا میں نہ بݨایا ہووے ہا، اگر اوندے مالک کوں میں خلق نہ کیتا ہووے ہا، تاں کائنات عالم وچ کہیں شے دا وجود ہی نہ ہووے ہا۔ کربلا دی زمین، مکہ دی زمین آہدی ہے، او کیڑھی زمین ہے جیندے صدقے میں بݨی ہاں؟ اللہ فرمایا، اسمہا کربلا۔ اوندا اسم گرامی، ٻولو۔ تے جیڑھا کربلا دا مالک ہے حسین ابن علی، اوندے صدقے میں سب کچھ خلق کیتے۔ اور پتہ ہے، اڳلی ڳالھ مکہ دی زمین آکھے، ہائیں مالک، میں اڄ دے بعد کربلا دا مقابلہ نہ کریساں۔ میں معذرت کریندی ہاں، اعتذار۔ لیکن اے ݙسا، میݙے کول ہی کا شے ہے سہی فضیلت؟ اللہ فرمایا، ہے تاں سہی۔ مکہ دی زمین آہدی ہے، کیڑھی فضیلت، کتنی ہے میݙے کول؟ اللہ فرمایا، میݙے کول ہک فضیلتاں دا سمندر ہے، جیندے وچوں ہک سوئی دی نوک تے جتنا پاݨی لڳ سڳدے، اوں مقدار جتنیاں فضیلتاں سمندر اچوں میں تیکوں ݙتیاں، باقی پورا فضائل دا سمندر میں کربلا دی زمین دے حوالے کر ݙتا۔ توجہ ہے؟ کربلا دے مقابلے اچ، کربلا دے مقابلے اچ مکہ دی زمین کول صرف ایہو کجھ فضیلت ہی ہے جتنا سوئی دی نوک تے پاݨی لڳ سڳدے۔ تے باقی جیڑھا فضائل دا بے ساحل بے کنارہ سمندر ہے۔ کیا سݨیا وے؟ ایہا وجہ ہے، ایہا وجہ ہے جو کوئی ایسی حجت نہیں جیڑھی کربلا وارد نہ تھئی ہووے۔ چیلنج میرا طاری۔ آدم کوں ڳولیسیں تاں کربلا۔ چھڑا پہلے نہ، اے جیڑھے ݙینہہ دے حسین محو خواب تھئے، اڄ تک ہر شب جمعہ آدم کربلا آیا کھڑا ہوندے۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو؟ نوح صرف پہلے نہیں آندا، حسین دی شہادت دے بعد ہر شب جمعہ کربلا۔ اے میں پہلی مجلس اچ ݙسا ہا، آدم دا اتھاں خون لڑھا، ابراہیم دا اتھاں سر زخمی تھیا، موسیٰ کوں اتھاں کنڈا لڳا تے خون دے دریا لڑھ ڳئے۔ توجہ ہے میرے بیان تے یا نہ؟ تے خود اللہ فرمایا جو میں لوڑھے تہاݙا خون حسین دی محبت اچ۔ معلوم ہویا حسین دی محبت اچ خون وہاوݨا اے مشیت الہی ہے، اے رضائے الہی ہے۔ اگر اللہ دی رضا نہ ہوندی، او نبیاں دا خون کݙاہیں جاری نہ کرے ہا حسین دی۔ توجہ فرمائی۔ ساریاں حجتاں، سارے نبی، سارے رسول کربلا۔ کربلا مرکز رہیا۔ اور جݙاں تہاݙا پردے والا امام ظاہر تھیسی، کربلا مرکز ہوسی۔ کیا سݨا میں کیا عرض کراں؟ آئے تو ہر کوئی کربلا ہے، لیکن 61 ہجری، 2 محرم، بروز جمعرات، دیگر دے ٹائم ہک ایسا مسافر تے پردیسی کربلا پہنچے، جیندے غم دے تݙے اڄ ہر جھا تے منزل تے وچھے۔ شاباش، شاباش، شاباش۔ یا انج آکھاں، او مسافر کربلا پہنچے، جیندی بھیݨ دے رووݨ دی حسرت اڄ تک پوری نہیں ہوئی۔ شاباش، شاباش، شاباش۔ حسین دی جیڑھے ویلے ظہور پذیر ہوئے نا آقا، خود رسول رنن حسین دی آمد۔ مخدوم کائنات سئیں نے پچھا، بابا، حسین دی آمد تے تہاݙے رووݨ دی وجہ کیا ہے؟ فرمایا، ایندے ݙکھ یاد آ ڳئے، ایندی غربت مظلومیت یاد آ ڳئی۔ بابا، اے سارا کجھ کݙاں تھیسی؟ تساں ہوسو تݙاں موجود۔ آقا فرمایا، میں خیر ہوساں۔ علی ہوسن؟ فرمایا، او بھی خیر ہوسن۔ بی بی آہدی ہے، میں جو ماں ہاں، میں ہوساں؟ فرمایا، توں حسین دی شہادت توں کئی سال پہلے پاسے تے ہتھ رکھ کے روندی ٹر ویسیں۔ شاباش۔ حسن ہوسن؟ فرمایا، او بھی خیر ہوسن۔ بھیݨیں ہوسن حسین نے؟ فرمایا، ہوسن سہی، رووݨ کوئی نہ ݙیسی۔ شاباش۔ دل نہیں وے آہدا پیا، سیراب تھی کے آئے ٻیٹھے ہو تو میں 5 منٹ پڑھ کے دعا چاہوں، کیونکہ ذکر دی بے حرمتی مناسب نہیں ہوندی نا۔ بھئی میں کربلا والاں دے ݙکھ بیان کراں تے انہاں ݙکھاں دا اثر نہ ہووے، او میں صدقے تھی پواں۔ اس ویلے سئیں ٻہوں گھبرا ڳئے۔ فرمایا، ساݙے وچوں کوئی نہ ہوسی، بھیݨیں ہوسن مگر انہاں دے رووݨ تے پابندی ہوسی، او رڄ کے رو نہ سڳسن۔ بابا، تے وت اے میرے حسین کوں روسی کون؟ نبی فرمایا، گھبرا نہیں، اللہ ہک قوم پیدا کریسی جیڑھی حسین کوں ݙینہہ رات روسی، حسین کوں سردی گرمی اچ روسی، تے اینج کرلاسن تے روسن، ایویں محسوس تھیسی جیویں انہاں دے سامݨے حسین دی زخمی لاش۔ شاباش، شاباش، شاباش۔ اس ویلے سئیݨ تہاکوں دعا فرمائی، آہدی ہے، بابا، وت میں انہاں واسطے دعا کریندی ہاں۔ تے بابا، اے وعدہ کریندی ہاں، جب تک میرے حسین دے رووݨ آلے جنت نہ ویسن نا، میں اوں جنت کوں پسند نہ کریساں۔ تیݙے کناں تک اے ڳالھیں پہنچدیاں ہوسن، سݨدا ہوسیں۔ تیݙے رووݨ تے کجھ لوکاں کوں اعتراض ہے۔ شیعاں کوں تاں کم ہی کوئی نہیں، بس ݙینہہ رات روندے پئے، صبح شام روندے پئے۔ کوئی تاریخ ہووے انہاں دی مجلس ہے۔ حتیٰ کہ جوان پتر دی شادی کرن، اوندے سہرا تے روندن۔ شادیاں خوشیاں واسطے ہوندیاں، کوئی رووݨ واسطے ہوندی؟ بابا، اوکوں آکھا کر، ناراض نہ تھی، ساݙے خلق ہووݨ دا مقصد ہی حسین کوں رووݨ ہے۔ ساݙی تخلیق ہی حسین دے رووݨ واسطے ہوئی ہے۔ توجہ فرمائیے سارے۔ حسین کربلا دی زمین تے قدم رکھے۔ او میں صدقے تھی پواں۔ اور میں ہک لفظ آہداں، میں ایندی وضاحت تھوڑی دیر دے بعد کریساں۔ علم دی قسم چا کے آہدا پیاں، جتنا علی دی دھی ݙاہویں دے ݙینہہ رنی ہئی، اوہو جتنا 2 محرم کوں کربلا رنی ہے حسین دے درد۔ شاباش، شاباش، جیا، جیا، جیا۔ ایں جملے دی وضاحت میں 5 منٹاں بعد کریساں۔ او میں صدقے تھی پواں حسین دے۔ آفرین۔ داخلہ کربلا دا مضمون پراݨے ذاکر اکثر پڑھدے ہیں۔ دنیا داری جو آئی ہے عزاداری اچ، او ذاکرین گھبرا ویندن۔ متاں اساں پڑھوں تے گریہ زیادہ نہ تھیوے، ساݙی ذاکری گھٹ ویسی۔ سچی ڳالھ ہے۔ او ذات بچاوݨ دی کوشش اچ او حقائق کمزور تھیوݨ لڳ ڳئے۔ میݙا منصب نہیں، میں انہاں چیزاں کولوں الحمدللہ بے نیاز ہاں امکانی حد تک۔ ساݙی کوشش ہے کہ ترتیب نال مضامین ہوون تاکہ تاریخ آوݨ والی نسل تک پہنچدی رہے۔ دنیا دی کوئی تاریخ نہیں ݙسیندی جو کربلا پہنچ کے حسین سواری دی واڳ روکی ہووے۔ چیلنج میݙا تاریخ ہے۔ مقتل دی پہلی کتاب توں گھن کے اڄ تک دی تحقیق تک حسین گھوڑے کوں نہیں روکیا، حسین دے گھوڑے دے خود قدم رک ڳئے۔ گویا حسین ݙسݨا چاہندے ہن، ساݙیاں سواریاں غیب ڄاݨدیاں ہن، سوار کیویں غیب نہیں ڄاݨدا؟ ذوالفقار خان، جنہاں دے گھوڑے غیب ڄاݨدے، جنہاں دے گھوڑاں کوں پتہ ہے جو ساݙا سفر اختتام پذیر۔ حسین تو ہر چیز کولوں واقف ہے۔ حسین نے لوگاں کوں ݙسݨ واسطے جو ہر کہیں کوں پتہ لڳ ونڄے اساں کتھاں پہنچ چکے ہیں۔ ساݙے تے عباس، ہو سڳدے سواری تھک پئی ہووے، کافی دیر دی جو آندی، ٻئے گھوڑا ݙیوے۔ عباس نے تیار گھوڑا ٻیا پیش کیتا ہے، اسی قدم نہیں چایا، ٻیا گھوڑا ݙے۔ روایات اچ ست گھوڑاں دا تذکرہ، حسین بدلے، مگر کوئی کربلا دی زمین توں اڳاں قدم نہیں چایا۔ خدائے سخن میر ببر علی انیس بن مستحسن خلیق، جیڑھے لکھنؤ دی راجدھانی، اودھ دی راجدھانی لکھنؤ وچ پوری زندگی محرم پڑھدے، انہاں نے اپݨے شعر وچ چھ گھوڑاں دا تذکرہ کیتا۔ او فرمیندن، چھ گھوڑے بدلے دوشِ نبی کے سوار نے۔ انہاں دے کلام تے مہر لڳدی ہے۔ چھ گھوڑے بدلے دوشِ نبی کے سوار نے، لیکن قدم نہ اٹھایا ایک رہوار نے۔ کوئی گھوڑا کربلا توں اڳاں قدم نہیں چیندا۔ لفظ سݨسو بو، جیلے کہیں گھوڑے قدم نہیں چایا نا، اس ویلے صحابی کوں سݙا نے۔ اے تیکوں پتہ ہے اے کیڑھی جاہ ہے؟ حسین ڄاݨدے ہن۔ صحابی نال مذاکرہ جو تھیسی، پورا قافلہ سݨ گھنسی۔ اے عرض کریندے، آقا، ایں جاہ دا ہک ناں نہیں، ایندے پنج ناں ہن۔ آقا فرمایا، ݙس کیڑھے کیڑھے؟ آہدے، ایکوں غاضریہ وی سݙیندن، ایکوں نینوا وی سݙیندن، ایکوں ماریہ وی سݙیندن۔ چونکہ دریا دے ساحل تے واقع ہے، ایکوں شط الفرات وی سݙیندن۔ آقا چار ناں سݨن، اوویں گھوڑے تے ٻیٹھے ہوئے۔ فرمیندن، یاد کر آ، متاں ایندا کوئی ٻیا ناں ہی ہووے۔ شاباش، شاباش، تیݙے سݨݨ دی کیا۔ آہدے، بسم اللہ کراں، ایندا پنجواں ناں ہے کربلا۔ بس کچھی والو، کربلا دا نام سݨدے ڳئے۔ لفظ تاریخ دن، فعندہا تنفس الصعداء۔ ہݨ حسین ایہو جیہا ٹھڈا ساہ بھرے نا، جو میݙی سئیݨ آہدی ہے، میکوں محمل اچ ایویں محسوس تھئے، میݙے بھرا دی روح نہ نکل ونڄے۔ پتہ نہیں تہاکوں میݙا مضمون پسند آندا پئے۔ او میں صدقے تھی پوواں۔ اے ہی کݙاہیں سوچا وے جو اے ٹھڈا ساہ کیا ہے؟ ٹھڈا ساہ اے خوشی دے ٹائم نہیں بھرا ویندا، اے محرومی تے ارمان دے ٹائم بھرا ویندا۔ ذوالفقار خان، میں تاریخ طب دیاں کتاباں چ ݙٹھے، میڈیکل دیاں کتاباں، جو انسان ٹھڈا ساہ کیوں بھریندے؟ انہاں لکھیا، جݙاں کہیں انسان دے سینے چ ٻہوں سارے ݙکھ کٹھے تھی ونڄن نا، تے انہاں اندرونی ݙکھاں دی وجہ توں اوندا سینہ بھری ونڄے، اوں ویلے انسان ٹھڈا ساہ بھریندے۔ حسین دے سینے چ کوئی تھوڑے ݙکھ ہن؟ مدینے چھوڑݨ دا ݙکھ، نانے دی قبر۔ جتنی جتنی توجہ زیادہ کریسو انتظام وچ، اتنا ثواب زیادہ تھی ویندے۔ او میں صدقے تھی پوواں۔ آفرین، میں قربان تھی پوواں۔ جی، محمل ٻلہاؤ، میݙی منزل، صدقے تھی پوواں۔ ہݨ حسین گھوڑے توں لتھے۔ تاریخ آہدی ہے، پہلے جیڑھلے حسین چھیں گھوڑے بدلے ہن، جو ہک توں لہہ کے ٻئے تے چڑھدے ہن، میں ٻہوں باریکی اچ پڑھدا ہاں۔ اچھا، اچھا، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ فرمیندن، عباس، پہلے اٹھاں توں قناتاں لہا کے انہاں دی حویلی بݨاؤ۔ میݙے پردہ داراں دے محمل ٻلہاؤ، میݙی منزل آ ڳئی ہے۔ عالم روح ہے جئیں کربلا دا، نوکر ہاں سائیں، نوکر ہاں سائیں، نوکر ہاں سائیں۔ فرمیندن، عباس، نوکراں کوں آکھو پہلے اٹھاں توں قناتاں لہاون۔ چونکہ اے میں تہاکوں ݙس چکاں جو 40 اٹھاں تے صرف سامان لݙا ہویا ہا۔ پہلے قناتاں دی حویلی بݨاؤ، انہاں ساݙے محمل ٻلہاؤ، پردہ دار، میݙی منزل آ ڳئی۔ شاباش، مجال ہے سائیں، ٻچڑا حیاتی ہووی، زندگی ڈھیر ہووی۔ فرمیندن، عباس، قناتاں لہاؤ، قناتاں دی حویلی بݨواؤ، چار دیواری بݨواؤ، اٹھ ٻلہاؤ، میݙی منزل آ ڳئی۔ شاباش، شاباش۔ میں ہک بڑا ارشاد خان باریک جیہا لفظ آہداں، او میں صدقے تھی پوواں۔ سائیں دی توفیق ہے کہ پہلے جیڑھلے حسین ہک گھوڑے توں لہہ کے ٻئے تے سوار تھیندے ہن، آخر قدم تاں زمین نال مس تھیندے ہن، مگر نہ۔ تاریخ آہدی ہے حسین نے جوراباں پائیاں ہوئیاں ہن، جنہاں کوں موزے سݙا ویندے نا، اوں زبان موزے پائے ہوئے ہن۔ تے ہݨ جیڑھلے حسین لتھن نا، تے نوکر کوں آہدن، عقبہ بن سمعان کوں، میݙیاں جراباں لہا۔ تے جراباں جو لتھیاں نا، تے ڈائریکٹ حسین دا پیر کربلا نال تھئے مس۔ تاریخ آہدی ہے پوری نگری ہلݨ لڳ۔ تے کوئی ایویں ایویں غبار اٹھے، جیندے نال غریب دی ݙاڑھی غبار آلود تھی ڳئی۔ ہک صحابی آہدے، اے زمین تہاݙے قدم دے مس تھیوݨ نال ہلݨ کیوں لڳ ڳئی ہے؟ فرمیندن، ٻہوں مونجھی ہئی میݙے واسطے۔ شاباش، شاباش، شاباش۔ اوں ویلے حسین زمین کوں خطاب کر کے آہدن، حوصلہ کر، میں آ ڳیاں تیݙا علاج کرݨ۔ تیݙا علاج نہ کہیں نبی کول تھیا، نہ کہیں، شاباش یار، تیݙے سݨݨ دی کیا بات ہے، نہ کہیں مرسل کولوں تھیا۔ مجال ہے سائیں، مجال ہے، مجال ہے سائیں، مجال۔ فرمیندن، ٻہوں مونجھی ہئی میݙے واسطے، انتظار اچ ہئی جو کݙاں آسی، میݙیاں تانگھاں مکسن۔ اے میݙی آمد تے زمین ہل کے غبار بلند ہو کے میݙا استقبال کیتا۔ کربلا دی زمین، حوصلہ کر، میں آ ڳیاں۔ کوئی ایہو جہے نسخے میں گھن آیاں تیݙی صحت واسطے۔ میں حسین وعدہ کرینداں، تیکوں انج آباد کریساں، اتھاں سارے نبی نظر آسن، اتھاں توحید دے جلوے نظر آسن۔ او میں صدقے تھی پوواں۔ نہیں، حالے نہیں، حالے نہیں، ݙو چار ڳالھیں میں کرݨ ݙے۔ اے اڳاں ویݨ اچ کریساں میں ڳالھیں، او میں صدقے تھی پوواں۔ حالے تاں ٻہوں سارا تاریخ دی کتاب میݙے سامݨے ہے۔ میں چاہنداں جو میں تہاݙی نظر کر گھناں، چونکہ ہر وستی اچ تہاݙا ذاکر پڑھدا ہے، ذاکر علماء روایتی ساریاں ڳالھیں تساں سݨ کے آندے ہیوے۔ میں قربان تھیواں۔ میں چاہنداں جو مصائب دے نال نال تاریخ بھی تہاݙے تک پہنچدی رہوے نا۔ اے جیڑھے خیام لڳݨ لڳے نا، کوئی قلعے ٹھوکݨ لڳ ڳیا، کوئی چوٻاں سدھیاں کرݨ لڳ ڳیا۔ ہک صحابی آقا دے کول آ کھڑے، پریشان تھی کے۔ آقا فرمایا، کیوں پریشان ہے؟ آقا، میکوں مسواک دی ضرورت محسوس تھئی ہے، تے میں ہݨ اے سامݨے آلی جھاڑی دا ونڄ کے مسواک تروڑے نشا۔ آقا، میں تاں بڑی عجیب کیفیت ݙٹھی، میں تاں گھبرا ڳیا۔ فرمایا، کیا ݙٹھے؟ میں جیڑھی شاخ بھنی ہے نا، اوں شاخ اچوں تازہ لہو وہݨ لڳ۔ ہیں؟ ٻیا جیڑھا صحابی او چوبا نصب کریندا پیا نا، قلعے ٹھکیندا پیا، اوں اوزار اتھائیں سٹے نا، آقا دے قدماں تے آ ڈھٹھا۔ آقا، میں تاں اڳے لکائی کھڑا ہیں، تساں ٻہوں ݙکھے تھی کے آندے پئے وے، تہاکوں تکلیف توں بچائینداں۔ آقا، ڳالھ ایندی غلط نہیں وے۔ اے میکوں خیمے لاوݨ دا حکم ݙتا وے نا۔ اساں جتھاں قلعہ پوریندے ہیں، آقا، تلوں خون بلند تھیندے۔ شاباش، شاباش، شاباش۔ فرمایا، اڄاں ذکر نہ کراہے جو ٻہوں تھک کے آندیاں پئین۔ متاں میݙے پردہ داراں تک ڳالھ پہنچ ونڄے، انہاں تاں حویلی چوں قدم ٻاہر کھڑا۔ شاباش، شاباش، یار، تہاݙے سݨݨ دی کیا بات ہے یار۔ بڑی، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ مضمون ضائع نہ کراہے، میکوں سینکڑاں کتاباں پڑھ کے گلدستہ تیار کرݨا پوندے۔ اے انج مضامین کوئی نہیں ہوندے تاریخ دیاں کتاباں جیویں جڑت نال میں پیش کریندا، او میں صدقے تھی پواں۔ جی چار دیواری بݨ ڳئی، ہر مستور دا خیمہ لڳ ڳیا، محمل ٻہہ ڳئے۔ ہݨ حسین حکم ݙتا ہے، بنی ہاشم دے جوانو، جلدی کرو، ہر مستور کوں محمل توں لہاؤ۔ تاریخ آہدی ہے، حسین دی دستار امامت دے وارث پتر سجاد وسدیاں اکھیں نال اپݨی ماء شہربانو کوں لہائے۔ حسین دے سوہݨے پتر علی اکبر اپݨی ماء کوں لہائے۔ قاسم اپݨی ماء کوں لہائے۔ میکوں قسم ہے عباس تے علم دی، ہر مستور کوں ہک ہاشمی لہیندا رہے۔ تاریخ آہدی ہے، کوئی ہک بی بی اچانک محمل توں لہوݨ دا ارادہ کیتا ہے۔ کݙاہوں حسین توں کرسی چھٹی ہے، کݙاہوں عباس اٻالھے تھی کے آئے، کݙاہوں اکبر پاپوش چا کے رکھی ہے، کݙاہوں عون و محمد چادر دا پردہ۔ صدقے، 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 صدقے۔ شاباش، شاباش۔ اے کیڑھی بی بی ہے؟ حسین دے مشن دی بھائیوال، علی دی عالمۃ غیر معلمہ بی بی ہے۔ حسین نے زانو بݨائے، بی بی حسین دے زانو تے قدم رکھ کے لتھی ہے۔ پچھو ثقلین، اکبر نے پاپوش رکھی ہے، قاسم تے عون محمد نے چادر دی اوٹ بݨائی ہے۔ زانو حسین دے تے قدم رکھس۔ اے جو سارے ہاشمی لہاوݨ آئے، ٹیک کہیں دی گھدی ہے؟ ٹیک آہدی ہے عباس دی گھن کے لس۔ عباس جلدی آ، میکوں ٹیک ݙے، بھیݨ لہوݨا چاہندی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ جی نوکر ہن، ساریاں مستوراں اپݨے اپݨے خیمے۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ حسین دے زانو تے قدم رکھس، اکبر پاپوش آ جوڑی ہے۔ او میں صدقے تھی پواں۔ عون محمد نے چادر دی اوٹ بݨائی ہے۔ عباس دی ٹیک گھن کے دھی علی دی قناتاں دی حویلی اچ لتھی ہے محمل توں۔ او میں صدقے تھی پواں۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی۔ مستوراں اپݨے اپݨے خیمے اچ آرام فرما تھئن۔ اچانک فضہ حسین دے کول آ کھڑی۔ آقا، چھوٹی بھیݨ یاد کیتے، جیڑھی علی دی دھی بے اولاد مشہور ہے، جیڑھی ٻہوں گھٹ ٻولیندی ہے۔ شاباش، شاباش۔ اور اے میں کہیں مجلس اچ تہاکوں ݙسا ہوسی، اے جیڑھی مولا علی دے ݙو پتر ہن نا، حسن حسین، انہاں ݙو بھراواں دی طبیعت وکھری وکھری۔ حسن اکثر چپ رہندے ہن، تاں تاں اینکوں خاموش شہزادہ سݙیندے۔ حسین انہاں دی نسبت اتنے چپ نہ ہن رہندے، خاموش۔ ایویں مولا امیر دیاں دھیاں دی وی وکھری طبیعت ہا۔ عالیہ سئیݨ بابے دے جلال دی مالک ہئی۔ تاں تاں بی بی سفر اچ خطبے ہر کہیں توں زیادہ پڑھے۔ تے جیڑھی اے چھوٹی شہزادی ہئی نا، ایندی حسن آلی طبیعت ہئی۔ جتنے ݙکھ آوے ہا، جتنیاں مصیبتاں آوے ہا، ٻولیندی ناہی، چپ کر کے ݙیہدی راہوے ہا، روندی ناہی۔ ݙکھ آوے ہا، مصائب آوے ہا، تکلیفاں۔ شاباش یار، بڑے خوش نصیب لوگ ہیوے تساں۔ انہاں تے حسین دی امڑی دا ایݙا کرم تھئے۔ اے زیادہ چپ رہندے ہن جی، نوکر، میں نوکر ہزار۔ اے بی بی ٻہوں کم ڳالھیں کرن ہا۔ اور ایہا وجہ ہے جو 1600 میل دے سفر اچ بی بی the صرف ہکو خطبہ ہئی کوفہ دا۔ ٻیا سئیں کتھائیں نہیں ٻولے۔ گرمی آئی ہے، سردی آئی ہے، ݙکھ آئن، تکلیفاں آئن، پیدل ٹری ہے، بازار دا رش۔ بھئی میں بھرا دی سانگ دو ݙیکھیا راہندی تے چپ کر کے راہوے ہا۔ ڳالھ ٻہوں گھٹ کریندی ہئی۔ اے خاموش مزاج طبیعت بھیݨ سݙائی۔ حسین چھوٹی بھیݨ دے خیمے اچ ڳئے۔ بی بی نے تعظیم کیتی ہے۔ بھرا دے ڳل لڳ ڳئی۔ حسین، اے مدینہ چھوڑا سے، مکے آئے ہیں، مکے چوں آئے ہیں اتھاں کربلا، بڑا لمبا اوکھا سفر آئی۔ کتھائیں میں اتنی مونجھی نہ تھئی، جیڑھے ویلے دی ایں سرزمین تے پہنچی ہاں نا، میری تکلیف ودھ ڳئی ہے، ݙکھ ودھ ڳئے، میرا ہاں پھٹدا۔ اے راز کیا ہوسی؟ فرمیندن، میں ݙسینا، اڄ توں 24 سال پہلے، اے حسین بھیݨ کوں پئے آہدے، 77 ہجری اچ اساں بابے دے رلے جنگ صفین توں واپس ولدے پئے ہاسے۔ تے جیڑھے لے اتھائیں کربلا ساݙا قافلہ پہنچا نا فوج، میݙے بابے فرمایا، گھوڑے روکو، میݙی لشکر تھکا ہوئے، تھوڑی دیر آرام کر کے۔ فرات دے کنارے دے اتے ساݙے خیمے لڳے، لشکر پڑاؤ کیتا ساہی کڈھݨ واسطے۔ میݙے بابے حسن کوں آکھا، ذرا جھولی بݨا، میں تیݙی جھولی اچ سر رکھ کے آرام کراں۔ حسن دی جھولی اچ بابے علی سر رکھا، میں سراندیوں ٻیٹھا ہاں۔ 5 منٹاں دے بعد میݙا روندا بابا اٹھی ٻیٹھا۔ اساں پچھا، بابا ہݨے ستے ہوئے، رو کے کیوں اٹھے ہو؟ فرمایا، میری ہݨے اکھ لڳی ہے، میں خواب اچ ݙٹھے، اے جیڑھی زمین تے ٻیٹھے ہیں نا کربلا، اے خون دا دریا بݨ ڳئی ہے۔ پد حسین دا منہ چم کے آہدن، حسین میں ݙٹھے توں زخمی حالت اچ ایں دریا اچ تردا ودیں۔ کہیں کہیں ویلے توں ٻݙ ویندیں، بھراواں کوں سݙیندیں، پتراں کوں سݙیندیں۔ شاباش، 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 شاباش۔ میݙی دھی، میݙی بھیݨ، اتھاں تہاݙے تکلیف تے پریشانی تے گھبراہٹ دی وجہ اے ہے۔ علامہ غلام حسنین قنطوری، انہاں دیاں شہرہ آفاق کتاباں کربلا دے متعلق، مائتین تاں او کتاب ہے جیندے اتے سئیݨ دی مہر لڳی ہے۔ اور ایسیاں انہاں نے کربلا دی حقانیت تے دلیلاں ݙتیاں، علماء خواب اچ سوچ ہی نہیں سڳدے۔ انہاں لکھیا ہے جو صبر دی ملکہ عالیہ سئیݨ پوری اپݨی زندگی اچ ݙو دفعہ موت دی دعا منگی، ہک دفعہ شام، ݙوجھی دفعہ کربلا، جیڑھلے حسین چھوٹی بھیݨ کوں بابے دا خواب سݨایا۔ اس ویلے عون محمد دی امڑی آہدی ہے، ویر حسین دعا منگ، بھیݨ مر ونڄے، نہ میں ہوواں، نہ میں اے ݙکھ ݙیکھاں۔ چھوٹی بھیݨ کوں حسین بابے دا خواب ݙسائے۔ ہݨ عالیہ سئیݨ آہدی ہے، ذرا وکھری ہک ڳالھ میݙی وی سݨ۔ او میں صدقے تھی پوواں۔ ہݨ تساں انتظار اچ ٻیٹھے ہوسو، ویݨ دے اچ، نثر دے اچ۔ میں روایتی انداز اچ تہاکوں اڳلیاں ڳالھیں نثر اچ سݨاواں چا، تاکہ عبادت اپݨی منزل تے پہنچے۔ میں صدقے تھی پوواں۔ بھرا کوں وکھرے خیمے اچ گھن آئی۔ آہدی ہے، ویر حسین، جیڑھے ویلے دی کربلا آئی آں، میں یتیماں دے ویݨ سݨدی پئی ہاں۔ ٻالاں دے ویݨ سݨائی ݙیندے۔ حسین، صرف یتیماں دے ویݨ نہیں، دریا دیاں لہراں چ رووݨ دی آواز۔ تریجھی ڳالھ عالیہ سئیݨ ایہو جہی کیتی ہے، حسین دی صابر ٻیٹھئی ہے، وت اٹھئی ہے۔ آہدی ہے، ویر سچ پچھدیں، دریائے فرات اچ میکوں عباس دے خون دی خوشبو پئی آندی۔ واہ واہ، واہ واہ، صدقے، صدقے۔ مجال ہے سئیں، کیوں شرماندے ٻیٹھے ہوئے؟ آپ نہیں۔ عباس دے خون دی خوشبو آندی پئی ہے۔ کریسو برداشت؟ آکھاں میں اڳلا جملہ؟ حسین آہدن، آکھݨا کے چاہندے ہو؟ بی بی آہدی ہے، ساریاں ڳالھیں ݙسیندیاں جو کربلا دی زمین میݙے اکبر دی جوانی کوں راس نہ آ سڳی۔ رب دی قسم ہے، بھیݨ ہی روندی ٻیٹھی ہے، بھرا ہی روندا کھڑا ہے۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی۔ اڳلی ڳالھ بھیݨ ایہو جہی کیتی ہے جو حسین آہدن، ہکلی نہ سݨدا، پہلے میکوں سجاد سݙݨ ݙے، عباس سݙݨ ݙے۔ جݙاں سارے ہاشمی آ ڳئن، حسین آہدن، ہݨ چوتھی ڳالھ ݙسا۔ بی بی آہدی ہے، حسین، نہ ہوا ہے، نہ کوئی ٻئی وجہ ہے۔ جیڑھے ویلے دی کربلا آئی آں، کہیں کہیں ویلے میݙے سر توں چادر ڈھل ڈھل ویندی۔ اللہ ڄاݨے وجہ کیا ہے، میں جتنی جڑیندی ہاں، میݙا برقع لہہ لہہ ویندے۔ ایں زمین اچ کیڑھے، صدقے، صدقے جی۔ واہ، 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 واہ۔ شاباش۔ مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ مجال ہے سائیں، مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ ہݨ او ڳالھیں جیڑھیاں ہن تاریخ، مگر ازل توں داخلۂ کربلا دے ضمن اچ پڑھیندیاں پئین۔ بھیݨیں تے پردہ داراں کوں حسین تسلی فرمیندن، عباس، بنی اسد دے لوگ سݙو، میں کربلا دا ٹکڑا مل گھن۔ عباس دے سر تے بنی اسد دے لوگ، اڄ ہی اے خاندان کربلا معلیٰ موجود ہے۔ میں جݙاں پہلی زیارت تے ڳیا تاں میں باقاعدہ انہاں دی تلاش کر کے ملاقات کیتی ہے بنی اسد دے لوگاں نال۔ ممبر دی قسم ہے، بنی اسد دے لوگ حسین دا جھک کے سلام کیتن۔ فرمیندن، تہاݙی ملکیت ہے، میں رسول دا پتر ہاں، میں زمین مل گھنݨا چاہنداں۔ قدم چم کے آہدن، مولا، مفت ݙیوݨا چاہندے ہیں، مگر منت کریندے ہیں، مستقل رہائش نہ رکھ، اے او جاہ ہے جتھوں نبی روندے ٹرے۔ اس ویلے حسین آہدے، بنی اسد دے لوگو، او نبی آئن، میں حسین ہاں۔ فرمیندن، او اکلے آئن، میݙے نال بتول دیاں پردہ دار دھیاں۔ صدقے، صدقے۔ واہ بھائی واہ، لہراں بھائی مصائب دیاں۔ سارے روو یار، سارے روو، داخلۂ کربلا دے مضمون۔ ٻچے ہی روون، میری قوم دے بزرگ ہی روون۔ فرمایا، نبی ہکلے آئن، میݙے نال پردہ دار موجود۔ فرمیندن، حسین بڑی اوکھی تے خطرناک ݙراکلی جاہ ہے۔ فرمیندن، ہووے پئی، میں ایکوں جنت بݨاوݨ آیاں، قربان تھی پووں۔ آہدن، حسین کتنی ضرورت؟ فرمیندن، 16 مربع میل، 60,000 قیمت مقرر تھئی ہے۔ فرمیندن، عباس خیمے اچ لڳا ونڄ۔ میݙی آدھی بھائیوال اے نہ آکھے جو ساری قیمت آپ ݙتی ہئی، میں جو بھائیوال۔ ممبر دی قسم ہے، ادھی قیمت بھرا ݙتی ہے، ادھ قیمت بھیݨ ݙتی ہے۔ ول کربلا دی زمین مل گھن کے بھیݨ دے خیمے اچ ونڄ کے آہدن، ادھ جو ݙتی ہئی، میں کوݙا آن دے ناں لکھاواں یا محمد؟ جݙاں بائے نامے دا نام ہے، بھرا دے ڳل لڳ ڳیا دی ہے، کہیں اوندے ناں لکھا جیڑھا تیݙا تے میݙا بھائیوالا ہووے۔ آہدی ہے ہووے تیݙا سݙویندا۔ صدقے، صدقے، صدقے۔ روو نہ یار، ویݨ کرو نہ یار۔ مرحبا، مرحبا، مرحبا۔ شاباش، شاباش، شاباش۔ اے او حقیقتاں ہن جیڑھیاں ازل توں پڑھیندیاں ہن۔ اے ڳالھیں ازل توں پڑھیندیاں ہن داخلۂ کربلا دے ضمن اچ۔ بزرگ ٻیٹھے ہو، پراݨے سݨݨ والے، تہاݙی تاں گھٹی تے غذا ہی عزاداری ہے نا۔ صدقے تھی پواں، کربلا دا بائے نامہ علی اکبر دے ناں ہوئے۔ نہ سمجھیں ذاکری، ذاکر پڑھدن، علم گواہ ہے۔ کوئی ملاں ملواݨا میݙے کول گھن آ، میں ݙکھاواں کتاباں جو حسین کربلا خرید کر کے علی اکبر دے ناں بائے نامہ لکھوائے۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی۔ اے تاں امام بارگاہ حسین دے سوہݨے پتر دے نام ہے۔ کائنات دے جتنے امام بارگاہ ہن، او کربلا دیاں برانچاں ہن۔ جے کربلا اکبر دے ناں ہے تاں دنیا دے سارے امام کوٹاں دا مالک حسین دا مسلاں دا پتر علی اکبر ہے۔ قیامت دا منظر آ۔ ہݨ حسین فرمیندن، بنی اسد دے لوگو، مل گھن کے تہاکوں واپس کرینداں، مگر ہک شرط ہے، کݙاہیں اتھاں فصل کاشت نہ کرائے۔ جے کہیں دنیا دے کونے توں کوئی میݙا زوار آوے، اوکوں میݙی قبر ݙسائے، ترائے ݙیہاڑے اوندی نوکری کروائے۔ رب دی قسم ہے، اڄ جیڑھے ملک اچ ویسیں، کربلا دے لوگ زیادی زواراں دی خدمت کریندن۔ جے پچھو تاں رو کے آہدن، اے وصیت ساکوں حسین 2 محرم کوں کیتی ہئی۔ جیڑھے لے آہدے ہن، کربلا تہاکوں ݙینداں، مگر میݙے مہماناں دی پارت۔ صدقے! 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 زندگی ڈھیر ہووی غلام رسول، زندگی ڈھیر ہووی غلام رسول۔ رووو نہ یار، رووو نہ یار، پوری فضا کوں سوکھ۔ کوئی ذاکر تے احسان ہے، کوئی بانیاں تے احسان ہے۔ اس توں تاں وݙی عبادت ہی کوئی نہیں ہے۔ قبر دے اندھیرے کوں توں روشنی اچ تبدیل کریندا۔ بیعنامہ اکبر دے ناں خریدی ڳئی۔ بنی اسد دے لوگ آہدن، مولا وعدہ ہویا، کݙاہیں زراعت نہ کریسو اتھاں۔ اکبر دا بابا وعدہ ہویا، جݙاں تیݙے زوار آسن، نوکری کریسوں، ہتھ ہی دھویسوں، پیر ہی دھویسوں، تہاݙی قبر دی زیارت ہی کرویسوں۔ ہݨ اے ونڄݨ لڳے، ویندا ہویا کوں حسین ولا سݙے۔ فرمیندن، جݙاں عباس دے سݙ تے میݙے کول آندے پئے آوے، میکوں ݙسو جو تہاݙے پردہ داراں تہاکوں کیڑھا سنیہا ݙتا؟ بنی اسد دے لوگ آہدن، ساݙیاں عورتاں ساکوں آکھا، حسین کولوں ساکوں ٹائم گھن ݙیو تے پچھ کے آ ݙسو جو اساں حسین دیاں بھیݨیں دی زیارت کرݨ کیڑھے لے حاضر تھیوں۔ حسین آہدن، جلدی ونڄو، اپݨیاں عورتاں کوں برقعے پواؤ، انہاں کوں آکھو ٻالاں کوں انڳلی نال لا کے لڳیا۔ میݙیاں بھیݨیں دی زیارت کرن، میں حسین انہاں نال کوئی ڳالھ۔ صدقے، صدقے۔ کیا دعا؟ جی، جی، نوکر ہاں، نوکر ہاں۔ آفرین، آفرین، آفرین۔ شاباش، شاباش بچے۔ بچے رووݨ دے عادی تھیوو، بچے تساں گریے دے عادی تھیوو۔ حوصلے نال، حوصلے نال۔ آفرین۔ مجالس ہے۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں، زمین ختم کیوں نہ تھئی۔ مرد آہدن، اساں آوݨا یا چھڑے ٻال تے عورتاں وے؟ حسین فرمیندن، تساں ہی آؤ، میں تہاݙے نال ہی ڳالھ کرنی ہے۔ منبر دی قسم ہے، ݙوجھی دفعہ بنی اسد دے مرد اپݨیاں مستورات کوں برقعے ݙے کے، ٻچاں کوں نال لا کے ودھ حسین کول۔ ہݨ حسین فرمیندن، بنی اسد دے مردو، تساں میݙے کول ٻہو، اپݨیاں عورتاں کوں خیماں اچ بھیڄو، علی دی دھی دی زیارت کر گھنن۔ تے ودھ فرمیندن، جلدی آوائے جو میں تہاݙے نال ہی ڳالھ کرنی ہے۔ منبر دی قسم ہے، عورتاں واپس ولیاں، حسین مرداں کوں وکھرا کیتا ہے، عورتاں کوں وکھرا کیتا ہے، ٻالاں کوں وکھرا کیتا ہے۔ پہلے بنی اسد دے مرداں کوں آہدن، میں نبی دا پتر ہاں، تہاݙے زمانے دا امام ہاں۔ اڄ جمعرات ہے، اڳلے جمعے کوں دیگر دے ٹائم میں ماریا ونڄݨے۔ دیگر لے جݙاں مقتل اچ آسو، تہاکوں ٻہوں لاشاں بغیر کفن دے نظر آ۔ صدقے، صدقے، صدقے۔ ساݙیاں لاشاں کوں دفنائے جو اساں رسول دی اولاد ہیں۔ بنی اسد دے مرد ول ڳئن، ہݨ حسین عورتاں دے سامݨے آ کھڑن۔ آہدن، بنی اسد دیاں عورتاں، ہو سڳدا ہے تہاݙے مرد حکومت دے ݙر توں ساݙیاں قبراں نہ بݨاون، تاں تساں ایویں کرائے، 10 محرم دے پچھلے پہر برقعے پا کے مقتل اچ لڳیاں وائے۔ ساݙیاں قبراں بݨائے، میݙا نانا ہی راضی ہوسی، میݙی ماء ہی راضی ہوسی۔ ہݨ پتھر دل دا تاں میں ضامن ہاں۔ تریجھے نمبر تے حسین ٻالاں کوں وکھرا گھن ڳئے۔ ٹٻے دی گھیر نال کھڑا ہو ڳیا تے ٻالو، تساں پچھلے پہر کیڑھی کھیݙ کھیݙدے ہو؟ ٻال آہدن، ٹٻے نال مٹی دیاں جھولیاں چا بھریں۔ صدقے، صدقے، صدقے۔ جی، جی، نوکر ہاں سائیں، نوکر ہاں سائیں، نوکر ہاں سائیں۔ سوائے ایں غم دے کوئی غم نہ ݙیکھ۔ واہ واہ، واہ واہ۔ شاباش، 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 شاباش۔ جی نوکر ہاں، نوکر ہاں، نوکر۔ حوصلہ، حوصلہ بھائی ہو۔ حسین آہدن، ٻالو، ہو سڳدے تہاݙے والدین حکومت توں ݙر ونڄن ابن زیاد یزید۔ تساں روزانہ پچھلے پہر کیڑھی کھیݙ کھیݙدے ہو؟ بنی اسد دے ٻچے آہدن، ٹٻے تے آ ٻہندے ہیں، مٹی دیاں جھولیاں بݨا کے کھیݙدے ہیں۔ حسین فرمیندن، تساں میݙے عون محمد دے سینگے ہو، تساں ساݙے فضل دے سینگے ہو۔ ایویں کرائے، 10 محرم دے پچھلے پہر لڳے ہوائے، ہک ہک جھولی ریت دی چا بھرائے۔ سید آہدے، ساݙیاں لاشاں تے سٹ چھوڑائے، تہاݙی کھیݙ ہوویسی، غریباں دیاں قبراں بݨ ویسن۔ آہدن، تہاݙے نبی دا پتر ہا، ہک ہفتے دا مہمان۔ صدقے، صدقے، صدقے۔ ساݙے کہیں کچھی دے قدیم شاعر نے اے بنی اسد نال پوری حسین دی گفتگو نظم کیتی ہے، سرائیکی ہے۔ چونکہ سوغات غم ہے، پورا سال تاں میں چیزاں نہیں پڑھدا، محرم وچ کوشش ہوندی ہے جو ہر چیز پڑھی ونڄے تاکہ لوگاں دی عبادت زیادہ تھیندی رہے۔ اے محرم دیاں مخصوص چیزاں ہوندیاں نا، سوغات غم ہے۔ جیڑھی حسین تے بنی اسد دے لوگاں نے ڳالھ کیتی ہے نا، کچھی دے کہیں قدیم شاعر نے، سارے ذاکر پڑھدن سارے کچھی دے۔ میں تہاکوں مرثیے دے ݙو چار مصرعے سݨاں۔ سامݨے بنی اسد دے مرد کھڑے نے، حسین سوالی بݨ کے آہدا کھڑے۔ ہے، جنہاں دے در تے کائنات سوال کریندی ہے۔ خدا کارن غریباں تے ایہے منتاں لواہے چا۔ ماتم کر یار، ماتم کر یار، رووݨ لڳے۔ جنہاں دے در تے کائنات سوالی بݨدی ہے، اڄ او حسین سوال کرن۔ شاباش، شاباش، شاباش۔ جی، جی۔ خدا کارن غریباں تے ایہے منتاں لواہے چا۔ حسین آہدن، بے شک میکوں نبی دا ٻچڑا نہ سمجھائے، بے شک میکوں امام نہ سمجھائے۔ روندے کھڑن تے رو کے آہدے کھڑن، مسافر جان کے توڑے دفن ساکوں کراہے۔ سید آہدے، مسافر سمجھ کے میݙی قبر بݨائے۔ جی، ماتم کرنا یار، سینہ کوں پیارا کریندا ٻیٹھا غریب۔ مسافر جان کے توڑے، صدقے تھیواں۔ اڳلی ڳالھ حسین کیڑھی کیتی ہے شاید تیکوں زیادہ یاد ہوسن، میں تے اندازے تے پڑھدا کھڑاں جو سوغات غم ہے۔ حسین آہدے کھڑن، غسل ݙیوݨ دی حاجت تے نہیں ہوندی شہیداں کوں، جیڑھی حالت دے وچ ہوون میت قبریں لہائے چا۔ سید آہدے، تہاکوں غسل دی تکلیف نہ ݙیندا، غریباں کوں اپݨی حالت ہی دفنائے۔ ماتم کرنا یار، کیوں شرماندا ٻیٹھے؟ تیݙی خاطر تاں میں پڑھدا کھڑاں تفصیلی وجہ۔ صدقے تھیواں۔ جی سائیں، نوکر۔ مجال ہے سائیں، مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ تریجھا شعر، جی نوکر۔ تریجھا شعر، منبر دی قسم ہے، جگر تے نشتر چل ویندن۔ پتہ نہیں آسمان کھڑا کیویں، زمین ختم کیویں نہیں تھئی۔ قیامت دا منظر آ، حسین بنی اسد دے جواناں، مرداں، بزرگاں کوں نال لائے مقتل اچ ٹردے ودن، جتھاں اچ توں ونڄ کے زواری کریندے، قبراں دے نشان ݙسیندے ودن، رو کے آہدے ودن، اتھاں میݙا حبیب ہووے تے اوندے نال جان ہووے۔ رو کے آہدے کھڑن، علی اکبر تے اصغر کوں میݙے رلے سمائے چا۔ آہدن، ہر کہیں دیاں قبراں وکھریاں بݨائے، میݙے پتراں کوں میݙے رلے دفنائے۔ کہیں ویلے